أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الصلاة والسلام عليك يا رسول الله أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. برادران، پدران، مادران و خواهران، امروز گرچنده که خوردم باشم، از بسیاری های شما خورد هستم. امروز گرچنده که سواد کافی هم نداشته باشم، نکی میخوام از جگر سوخته بعض مادرهای تاجیک مراجعت کنم به برادرای تاجیک. امروز ده ها زنگای تلفن، ده ها SMS هایی که مده می آیند، مادرای ما، خواهرای ما میگن دادر جان، همو شخصایی که تو دعوت به کاری خیر میکنی، خوب میشود که دادر جان همو شخصا را دعوت کنی که زن و فرزندای خودشون سایبی کنن، پدر و مادرای خودشون سایبی کنن، به نهایت خوب میشود. خواهرای ما، مادرای ما همین مراجعت ما کردن. از این معلوم میشود که بسیاری از برادرای ما، میگیم صدها هزارها از برادرای ما امروز در روسیه آمدن و یا در دیگر دولت ها مهاجر شدن، یعنی از پای یک لقمه نان آمدن و تسلیم نفس شدن، یعنی با دخترای روس و با دیگر دخترها عیش و معیشت، از زنهای خود، از فرزندای خود، از پدر و مادرای خود فراموش کردند که در تاجیکستان زن دارند، فرزند دارند، پدر و مادر پیر دارند، ایو فراموش کردند. به همه امی برادرها گفتنیم که ما خودم زن ندارم، نه که به همه امی برادرای زنداری که مثال همین مناسبت بد با زن و فرزندای خودشان کردن، میخوام بگم که یک بار دختون سوال مونین آیا کدام زن میتونه شوهر خودش 2 سال و 3 سال انتظار شود دست به یکم مقصد کارای ناشایسته نزنه؟ کدام زن؟ این زنای ما که مثال 2 سال و 3 سال شوهراشون از انتظار میشوند برای پیشرفت زندگی، برای آینده فرزندا، برای آبروی عائله، مقصد طاقت میکنن، سر در سنگا میزنن، طاقت میکنن که مقصد زندگیمون آباد شود، شوهرمون روسیه بیاید، آبروش نروه، مقصد طاقت میکنن. ما چی؟ ما میایم امروز در شهر بیگانه با دخترای یاش عیش و معیشت، فراموش میکنیم که در تاجیکستان در وطن خودمون زن داریم، فرزند داریم. برادرها، این زنایی که شما میگیرین خفه نشین، بعضی ممکن سخت برسنه که بسیاری از زنهایی که شما در اینجا میگیرین برای خوشرویی و برای زیباییشون، برای حسن زیباشون، برای جوانیشون یا یک ملت هستند که مقصد اگر که 2 روز یا 3 روز خانه نیای یا یک گپی گفتش نکنی، والله قسم دیگه قطعی گپ هم نمیزنم. یا یگان روز کار میای که در خانه نعوذ بالله قطعی یگان مردکی دیگه زندگی داره. برای هم برادرها، همتون خواهش میکنم فکر زن و فرزنداتون نکنین. آینده همون فرزندا شما در کار میشوه، آینده پیر میشین همین فرزندا شما در کار میشوه. امروز ما میگیم که جامعه ما فساد شده، مقصد جامعه ما فساد نشده، جامعه را ما فساد کردیم. وقتی برادر ما 4 فرزند 5 فرزند با یک زن بیچاره و تنها میمونیم و به پرستار، به مقصد به نظارت میمونن، به هر یک کار ناشایسته دست میزنن. امروز بیرون میبرویم 80% همین فاحشه ها را میپرسی، میگن پدرامون مقصد زن دیگر گرفتن، ما را توقع موندن، شرایط وضبین، مقصد ما به همین کار دست زدیم. بسیار همین فاحشه ها نعوذ بالله همون آدمایی هستند که مقصد پدر ندارن. امروز بگیریم اگر مقصد زن زندگی خودش میبره، الحمدلله بسیار زنکا زنگ میزنن، سهم خودشون میگذارن، مقصد یاردم میکنن، خیر میکنن، کار کردن. همین زنا میگن که ما زندگی خودمون میبریم، نه که همو مردایی که مثال ما را پرتافتن، ما همو خواهش میکنیم بیایم فرزندای خودشون نگاه کنن، اقلا فرزندای خودشون نگاه کنن، ما راضی.
имрӯз бародаро ман медонам бисёри оилаҳода мумкин зан гунаҳгор бошанд ки зан ки гуноҳ кард фарзандо чӣ гуноҳ доранд ки шумо фарзандоро дар зан мепартоед мегрезен меден камтар бедор шани як 4 фарзанда ба як зан партофтан ярӯи ҷавонмардӣ нест. валлоҳи қасам мо мегем ки ватани мо обод намешавад, ватани мо кай обод мешавад, мо кай пеш мерем. агар ки мо ҳамин хел давом додан бигирем фарзандомонро партофта ва мақсад муҳоҷир бишем, дар иҷо омада ғуломи як уруси бадбахт бишем, ҳамин хел Тоҷикистон қафо меравад ва мо як шак пеш намерем. бародар мо бояд кӯшиш кунем фарзандомонро таълиму тарбия бидем ки мақсад дар ҳамун Тоҷикистон имрӯз мо дар ин мамлакати рус, дар мамлакати бегона мақсад ғариб шидем, кор кардесем, мо бояд намонем ки фарзандои мо пага ҳамин рӯза бинад. мо бояд фарзандоро тарбия кунем ки мақсад ба як роҳи рост, ба як роҳи хуб, мақсад оянда ҳам хизматгори дин бошанд, ҳам хизматгори ватану миллати худ. бисёре аз бародаро намедонам имрӯз фақат занҳоро гунаҳгор мекунанд ки зан мақсад гуноҳ кард калимаи осон ёфтан талоқ. ами бечора занак як гуноҳ кард накард талоқш метан. ман намедонам барои чи ака вақти соҳиби 4 кӯдаку 5 кӯдак мешаванд баъд талоқ метан. дар ҷавонӣ хуб истифода мебарем, ҷавонишонро хуб лаззат мебарем, вақте ки пир шид баъд нодаркор мешавад, соҳиби 4 кӯдаке шид баъд дигар нодаркор мешавад, баъд гунаҳгор мешавад, баъд талоқ. камтарак бедор шавем, камтар нангу номуси мардакитонро бедор кунем бародаро. бо як бор дигар бахшиш барое ки бисёриҳои шумо ман хурд ҳастам, барои гапое ки мақсад задам бахшиш мепурсам ки мақсад мумкин баъзеҳо сахт расида бошад. камтар нангу номуси мардакитонро бедор кунед, камтар фикри фарзандотонро кунед, фикри ояндаи фарзандотонро кунед ки оянда фарзандои шумо чӣ мешавад. алҳамдулилло ин занҳо чунам мебаранд, зиндагишонро пеш мебаранд. фикри фарзандотонро кунед. وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله.